जिसके आने से रोशन दुनिया हो गई, जिसके आने से रोशन दुनिया हो गई, उस नबी की विलादत पे लाखों सलाम, मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम। अम्मा बाद, फऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। قل انما انا بشر مثلكم يوحى الي صدق الله مولانا العظيم جاءت درود جوار ہوا ہے الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الاحوال مقتحم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله تیرے چاند پر بھی سلام ہو، تیری گود کتنی عظیم ہے، ملا جس کو ماہ تمام ہے، بلا بلا اولا بھی کمالی کرو تیرے نام پہ جا فدا، نہ بس ایک جان تو جہاں فدا، تو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں، آوے کرم والی جی وہ گڑی، پھر میں مدینے گلی گلی، آوے کرم والی جی وہ گڑی، پھر میں مدینے گلی گلی، کدی ہوئے ساری بھی حاضری، تسی سارے مل کے دعا کرو، بھلا بھلا اولا بھی کمالی ہی، اشفت تو جا بھی جمالی ہی، مجھے ہر گھڑی تیری جستجو، تجھے ڈھونڈتا پھروں خوبوں کو، تجھے دیکھنا تجھے سوچنا میرا مشغلہ، اور تجھے دیکھنا میری آرزو، مجھے ہر گھڑی تیری جستجو، تجھے ڈھونڈتا پھروں خوبوں کو، تجھے سوچنا میرا مشغلہ، اور تجھے دیکھنا میری آرزو، بلا بلا اولا بھی کمالی، وہ جو چاہے چاند کو توڑ دے، انہیں اختیار دیا گیا، وہ پھر اس کے ٹکڑوں کو جوڑ دے، انہیں اختیار دیا گیا، کسی امتی کو سفر کے رخ دوزخ کے رخ لیے جا رہے ہوں ملائکہ، وہ پکڑ کر جنت کو موڑ دی، انہیں اختیار دیا گیا، سبحان اللہ، بلا بلا اولا بھی کمالی، کشفت تو جا بھی جمالی، حسنت جمیل و خصالی، سنجو علیہ و آلی، ساؤنڈ والا آواز ما سر نے جڑی جی کے نام خیر کر لگا، سپیکر والا لگی سر جڑی جنوڑا ہوئے، سبحان اللہ سبحان اللہ، الرجی کو شور کا آواز صحیح تھا، کچھ الرجی کو جوڑ سیجے، سلام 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 دیوی پتا
الابرار نبی سلام سلام دینی پتا خیر الابرار نبی وڑو سلام سلام دینی پتا خیر الابرار نبی سلام سلام دینی پتا Oh,
انما انا بشر مثلكم
ز تاسو غوندی بشر یو لیکن یو ہا الیا ما طرف تا وحی راجی سبحان اللہ ما طرف تا وحی راجی اس خبر خوب پورا وائی کنا تاسو کو بنو وائی چا رسول اللہ وائی چا تاسو غوندی بشر یو دا خو قرآن جی اللہ ارتویل چی ما محبوب بخبلا ارتو آیا چی زتاسو گوندی بشاریو لیکن یو حاگی لیا ما طرف تا اللہ لطرفنا وحی راجی سبحان اللہ اللہ لطرفنا وحی راجی دا وحی راتا تا چی معمولی خبر خونا دا گنا نسل پولے سبحان اللہ جی استاد وال خط تر تر ہے جی خوشحالی جی اچھا بیا کو پیر وال خط تر تر آلائے میں بڑی رہ خوشحالی جی اکو بیا بلال وال خط تر تر آلائے میں بچور خوشحالی جی اکو بیا مدینے جانا وال خط تر تر آلائے بیا بچور خوشحالی جی وہی جو معمولی خبر ہونا تھا کہنا ہے دھاکو پیغام را جی خدای لطر ہے سبحان اللہ یہ ربی نے محبت خبر داتا و جو سر یوحا علیہ پا دے باندے خوارا خوش آلی جی یعنی جی شزاد لطرف چاہتا جیسی وال پیغام رہی جی تاسو ماں تا داو آئیو جی رسول اللہ با حولم ہو جی چورا خوش آلا ہو جی پا رسول اللہ باندے با جبرین وحی را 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 سبحان اللہ یوحا علیہ ما طرف تو وحی راجی وحی اچھا دا انکار نستا چی رسول اللہ بشر ندا رسول اللہ بشر دا کہ انکار دے بڑے کافری جی خدا سنا چی مجھو وحی چی عام سڑی ہوندے بشر دا نا قرآن وحی یوحا علیہ سبحان اللہ ماما ابو بکر توہے چھے ما طرف تو وحی راجی دا آیت چھے کلا نازل سلائے دا آیت والی نازل سلائے کہ پیرانو ہوتی ہے مجھتا جنہ ترشکارہ کر ہم مجھتا ترشکارہ کر زدہ سفادہ فلانی سودا کو چورہ ہو چھے گٹ ادا مزکہ کر دا بچورہ غنم گئی دا بچورہ چنے گئی ادا تو آئے چھے دا غنم زبلانہ شرار کے بدا چھے شاہی جگہ چی ویلے چی دا خوہر شی خبری مجھتا شئی ہے مدرے انہوں چی مولا دنہ پتہ وکو کا پیران وارا ترجمہ سے چی مجھتا دا ہوا آیا دارتا ہوا آیا چی ماں بچورا زمد کیے جی اما تا بچرانگا پتہ لکیے جی اپلانا ہے کار شوری جو دے جی بچورا تا ملاو کیے جی ادا اوزا میں گھڑی تا دا بچورا پہی پہی جگہ چی تو خو مختہ والے خبری شو بے اللہ اور تو فرمائے ماں ماں بو بدو تو ہے چیز تاسو ہوندے بشر خود تاسو ہوندے تاسو مانا دو شیعنو پتے کو خو یوحا علیہ جانو ہوندے میں مگڑو خدا پاس خطب ماں تا وحی نازل ہے ماں طرف تا وحی نازل ہے حضرت علی علیہ السلام شمائل ترمیزی در توائے رسول اللہ تم خام خود ہے ویسی سی خطب گوئے وَإِن لَمْ تَرَ قَبْلَهُ وَلَا بَعْدَهُ مِثْلَهُ سبحان اللہ یا رسول اللہ تا ہم دی ماں نہ مخچی چالی تلے دا نہ میں شاہ پچھو کوئی سبحان اللہ نہ مخچی چالی تلے دا نہ میں شاہ پچھو کوئی سبحان اللہ نہ چوک وہی حضرت علی وَإِن لَمْ تَرَ قَبْلَهُ وَلَا بَعْدَهُ مِثْلَهُ سبحان اللہ چلو مخلوقات دی چلو یو نباتات دی حیوانات دی انسان دا و فرشتہ دا دا چی خدای پاک یا دا سے اگر جوڑ کڑھائی دیا چی اگر دا نہ عقل ستاور سارا و نہ شہوت ستاور سارا اگر دی نباتات لکا گانی سلو یو دی دا سے چی خدای پاک دوتا شہوت ور کڑھائی دا عقل انہ ور کڑھائی دا حقا سلو جناور حیوانات یو مخلوق دا سیدہ سے حقا تا خدای پاک اقل ورکڑا ہے دا شہوات ندہ ورکڑا ہے حقا تا وائی فرشتہ
او چلرم مخلوق دا سلا خدای پر اکر ورکڑای دا شہواتی ہم ورکڑای دا حق دا انسان اٹولونا افضل رب العالمین انسان جوڑ کڑای دا جگہ چھ فرشتو چھ اکل استا کو شہوات نستا جناورو سرا شہوات تا کو اکل نستا نباتا تو سرا نا اکل دا او نو شہوات تا انسان سر وسرک شیان دی اکل دا شہوات دا علماء فرمائی چھ چٹیم دائے دو غلامی عدد ایمان پدا نور کا رو باندھ غالب رہی سی پیدا کائنات لواڑ مخلوقات نہ افضل تو سی سبحان اللہ تو لو مخلوقات نہ افضل تو سی قال رسول اللہ مدینے جانا نے فرمائی سبحان اللہ افضل من کل العالمین سبحان اللہ دا خبر یقین دا دا خبر اجی سے مختار ہے نعرہ تکبیر اللہ اکبر خوش مچے نعرہ تکبیر مدینے جانان میں فرمائی اس بدا خبر عمر نہ کنے چٹول نہ افضل انسان چی دا خبر عمر نہ چٹول نہ افضل انسان امام راضی فرمائی لازم اللہ دا خبر منی چی افضل من کل عالمین اللہ نباد تولنا افضل محمد رسول اللہ دے تولنا افضل محمد رسول اللہ اسے نظر جب صرف دائیو نظر بھارا نظر زد رسول اللہ نظر بھانتا جائے سبحان اللہ ماں آئیو جو تقریران دی دی رسول اللہ علیہ السلام سماعت نظر چہرے مبارک زیارت سبحان اللہ او پنجے کس ما پنجے موضوعات باندھی اور دو جی ہو نظر خبر رالا بے وقت تخشین اندازہ ہو لگا بے چی رسول اللہ تا خدای چورا شان اور کڑا ہے دا بشر خو خدای اور توین دی خو آمنا یوحا الیہ رسول اللہ فرمائی ما طرف تا وحی راجی سبحان اللہ یو سڑائی داسی نسی ویلائی چنز نبی ہوندے ماز اللہ اچھے صحابی پا کمی اس پی باندیس پوری آگا اس پو پشو لان دی چھے کمی خٹی کن عام سڑائی حق برابر نگا دار مسلمان منی وَكَذَلِكَ نُرِي قرآن آیت تھا ابراہیم ملکوت السماوات والارد وَكَذَلِكَ نُرِي اللہ فرمائے مجد غصے اور شکارکڑ ملکوت السماوات والر ابراہیم علیہ السلام خنقہ بھی خواتو لارو یا اللہ عزر بتا باری چتا وار جہانو ندن سکو آسوانو وار اوی نمار اللہ فرمائے وَكَذَلِكَ ابراہیم ملکوت السماوات والارض اللہ فرمائی مجھے ابراہیم علیہ السلام تا اولاد خلقہ بے خواتا خوار مزکی مورشکار اکڑے وار اسمانو نمورشکار اکڑے چچشای اسمانو چھو ابراہیم علیہ السلام اگا ہم وینی او چچشای مزکو چھو ابراہیم علیہ السلام اگا ہم وینی امام رازی چی جنت چی کو مقام ابراہیم علیہ السلام دا ابراہیم علیہ السلام ہاگا مقام پخ پلشتر کو باندی وینی دا قرآن آیت تو وَكَذَلِكَ نُرِي ابراہیم ملکوت السماوات والارض ابراہیم علیہ السلام وارا
ملکوت السماوات والارض دے مزکو آسمانو واڑا شیان بھی نہیں چوکے بھی نہیں واڑا ہوئے بنو چدر مسبب پوخیا سی چوکے بھی نہیں ابراہیم علیہ السلام چچائی بھی نہیں چچائی مزکو آسمانو چی دی واڑا بھی نہیں تاسوی بھی نہیں ابراہیم علیہ السلام بھی نہیں اگر دریا بہت جی آسمانو چی آر جی واڑا بھی نہیں سبحان اللہ مجھے خلیل اللہ تا خدا دو رشان ورکڑا ہے دا حبیب اللہ و جو رشان سبحان اللہ فارو ہے کوئی سبحان اللہ سبحان اللہ زبا توائی روایتونا و قرآن آیت خود پل امین محبت کا بربت و جباس قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انی ارا ما لا ترون زہاگا وین چتا سو نبی سبحان اللہ وا اسمع ما لا تسمع سبحان اللہ زہاگا ار و چتا سو نار سبحان اللہ تاسو بو پیار کو نہ پیار زیادہ تفصیل کرنے تے جے تاسو دا خبر نہ خپل خبر خپل اخذ کو سبحان اللہ مدینے جانان نے فرمائی چچ شاہ سوین تاسوے نبینا پدے سارے یو حدیث تا بخاری و تولا رسول اللہ پر جناور مان اسکور دا اسکو تھی مختجی حدیث پر مانو دلائی خما غلام علی زمین وار وار بھائی چھ پس پور دکانا بیا آگا جناور رزغالی شبی شبی مدینے جانان تم صحابہ و یا رسول اللہ چھ پکم جناور تس پور سے اغاز غلی مکے آخوڑی رہتا با دم شر شوری جی سبحان اللہ او دد از غلی والی شوری شوری سبحان اللہ و یا وی دو قبرو ندی اغا تعذاب کی دلائے آدا جناور اغا عذاب ہوئی دلائے آگا جناور اغا عذاب ہوئی دلائے سبحان اللہ یار تام اس کو نبیستر کو خبریں کہو رسول اللہ چھپ کم جناور پاند اس پور سکھانا ہاں کبرو والا عذاب بھی نہیں کہ بخاری چھ دا حدیث نو زیز موارا میشہ دے پارا کچھا خبر زنکو صحابہ وائی اس عشق چھ جواب در کر صحابہ وائی چھ عذاب تاپو موجود کی چھ عذاب سبحان اللہ تاپو موجود کی چھ عذاب مدینے جانان نے فرمائی اگر کجورے والا ایوہ لشتر پڑے کا کو سبحان اللہ پڑے کے کرنا دو ٹکڑے ایک لے ایوہ ٹکڑا پہی ویش دے اپلا پپلے دے چڑھائی ویا رسول اللہ دا سے خو مچیر مختی نینی دلائے چھ دا سے کار دے کڑائی نن دلائے چڑھائی والی چیز لے سبحان اللہ مدینے جانان نے فرمائی دا چڑھئی لم دیدی تسبی وائی سبحان اللہ او جی دا تسبی وائی سبحان اللہ اللہ با قبر والا عذاب واخلی سبحان اللہ تا سن زیگا پتہ کو جے چڑھئی تسبی وائی سبحان اللہ اللہ ہاں تسبی دا برکتا قبرنا عذاب لنے گئے سبحان اللہ نعرہ لگو نعرہ تکبیر نعرہ تکبیر توجہ مدد سبحان اللہ یہ ہمہ طرح تو لگے وہ تکلیان بتا سو شٹ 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 ادھر دے دی سبحان اللہ رسول اللہ وے دا تسبیح وائی سبحان اللہ ا خدائے بابا اگا قبر والا عذاب لنے کی سبحان اللہ عذاب لنے چھے چڑھے تس چڑھے کجورے والے تسبیح وائی لا ذکر کئی حقا سارا اللہ قبر وال عذاب لرے کئی اچھے امتی لارسی چا قبر تا حال تا قرآن وائی سبحان اللہ اللہ با قبر واندے چورا رحمتنا نازل ہے سبحان اللہ مدینے جانانا وبلا قبر راتا ہوایا دا عذاب والے ورتا کتنے سبحان اللہ اس وایا جنہ بیمار ہوندے بشر نا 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 سبحان اللہ
تا تا ما ملو پتستا اما تے تاسو ملو پتا صحابی تا خدا سپیخ دا ایمان ہو جی نبی تا دا ہم پتا دا جی دو عملو نا چشائی دا سبحان اللہ وہی عمل بیچے ہو یا رسول اللہ وہی ہو پیشاب قطرونا نا بچ کی دائی او دا بل بچو خوری کا ہو دا غاسی دا خبر